بسم الله الرحمن الرحيم. والصلاة والسلام على سيدنا محمد. الأصدقاء أعزاء، نتمنى من الله سبحانه وتعالى تكونوا كاملين بصحة جيدة. في الفيديو اللي فات كنت juste insister sur les tâches réalisées par le logiciel Sage. Ou après, je vous ai exposé une démarche simple pour pouvoir maîtriser le commande logiciel. Après, je vous ai montré un petit peu le programme indicatif, Inch'Allah, qu'on va pouvoir suivre ensemble dans ce cycle de formation Sage. D'accord? Et après, bien sûr, on a fait une toute petite application. Quand même, les commandes sont passées par le logiciel. Donc jusqu'à maintenant تنعرفوا بان الخدمه كدار في 4 ديال المراحل. المرحله الاولى qui consiste à créer le fichier كدار بلو menu fichier, tout ce qui est paramétrage, يعني la base de données, les données nécessaires, les structures كنقدروا نسميو كما بغيناهم. d'accord, هذوك la mallette باش نخدموا كاينه في le menu structure. Ensuite, la saisie, la saisie, la recherche d'écriture, les corrections des écritures, suppression des écritures, etc. qui est dans le menu traitement. Et la quatrième étape, qui est l'impression du document, c'est dans le menu état. وخاف هاد la version i7 مثلا l'édition des journaux تقدر تدار aussi من traitement, chose اللي ما كانش كدار في les versions précédentes à ma connaissance. إذن في هذا الفيديو إن شاء الله غادي نشوفوا كيفاش نلونسيو اللوجيسيال و comment peut-on découvrir avec le premier interface de travail. اوكي يلا على بركه الله. ما نساوش راه الكور كاين من تحت من الفيديو. غير اونتر بارونتيز غادي نحاول غادي نحاول نطبق الكور اللي كاين. داكور الكور بيان سور هو هذا. الوغ غادي نشوف فيه غير هنا في لي كور اللي ماجين كاملين، لا في الكونطابيليتي ولا في جيستيون كوميرسيال غادي نتلقاو ا غوش les tâches à effectuer, ou à droite quelques interfaces qui vont vous permettre de bien sûr d'exécuter la commande facilement. OK? Alors donc bien sûr ما هضرتش على l'installation du logiciel pour la simple raison c'est que l'installation ne pose aucun problème. يعني غتفتح اللوجيسيال بعد tu vas chercher هنا داك le fichier setup, d'accord, وبعد غادي تتبع les étapes, c'est pas compliqué. انا غنمشي دابا نشوفوا لو لونسمون دي لوجيسيال. دابا نتوما غتحطوا الدوكيمون قدامك هكا وغادي تتبع مع الفيديو. داكور. alors donc cliquez sur le menu démarrer puis afficher tous les programmes installés. repérez le groupe Sage puis Sage Contact i7 pour afficher l'espace de travail du programme. غادي نمشي هنا je clique sur bien sûr démarrer. هنا bien sûr عندنا la liste de tous les programmes installés dans le PC. OK voilà. غنقلب على سيج. ها هي سيج كنكليك عليها. يا منطقيا اللوجيسيال تعطيني يعني tous les logiciels de la gamme Sage installés في البي سي ديالي، غير انا هنا مانستالي غير الكونطابيليتي والجيستيون كوميرسيال. d'accord. بطبيعة الحال تيعطيني aussi اللوجيسيال واحد دو سوسيتي موديل ليفري افيك اللوجيسيال. بحال دابا مثلا ملي غتانستاليو سيج كونطابيليتي كتانستالا مع اوتوماتيكمون سوسيتي بيجو كونطابيليتي. وكاين هاد ليتيليتير مينتونونس نقدر نخصص له واحد الفيديو باغ لا سويت. دونك هنا غير يعني اشاك فوا غنبغي نلونسي اللوجيسيال خصني ندوز من المنيو ديماري. دونك الا بغيت ندير ان راكورسي غادي نجي دابا البوطون دروا عند البوطون دروا دو لا سوري منيو كونتكستويل تعطيني ان فيت لي سوسيتي اللي عندي في بي سي. دونك هنا اما اني ايبانغلي او منيو ديماري غيبان لي هنا، غيبان هنا في منيو ديماري. انا بغيت نديرو في لا باغ دو تاش. لا باغ دو تاش هي هاد التحتانيه هادي. داكور. انت غادي نكليكي على بلس وغندير ايبانغلي à la barre de tâches. voilà. انت لاحظوا معايا ها هو تزاد هنا. اذا دابا باش نلونسي اللوجيسيال il suffit de cliquer
deux fois sur l'icône Sage Comptabilité. Donc, on a douce d'abord la partie l'oula, il y a le lancement du programme. D'accord? D'abord, on va bien sûr document قدامكم غنمشيو d'abord là. Voilà la partie tania en fait, l'IA, c'est-à-dire la découverte de l'interface de travail et c'est-à-dire la personnalisation de l'espace de travail. On a une fois cliqué sur l'icône, le programme, voilà, est lancé. بطبيعة الحال هنا d'accord غادي نلاحظوا هاد الانترفاس هذا d'accord انا اللي كيهمني انا هما هاد لا بارتي الفوقانيه هاد لا بارتي هادي كنسموها لا بار دو تيتر هنا تتكون فيها السميه ديال الفيشي ديالك d'accord هاد اللي تحت منها لا بار دو منو وهاد اللي تحت منها لا بار دوتي d'accord مزيان. Alors, ملي كتانستالي اللوجيسيال pour la première fois, en principe, alors كيكون عندنا هاد لي كاز كوشي بار ديفو. انا غادي نرجع لهم دابا نحيد ديجا اللوجيسيال عندي ديجا جي بيرسوناليزي لاسباس دو ترافاي. دونك انا غنتبع الدوكيمون غنشوف هاد الدوكيمون لاحظوا معايا هنا انا كتبت هنا alors désactiver le mode assistant وماسكي لا بار فيرتيكال. غنتلاحظوا معايا قلت لكم بان سي ان لوجيسيال كي تري سامبل. كاين هنا 6 ديال لي منيو بطبيعه الحال. هنا sont désactivés علاش حيت on n'a pas encore créé un nouveau fichier ou là on n'a pas encore ouvert un fichier existant. alors نشوف غير لي منيو لاحظوا ما كاينين 6 édition عاده كتكون فيها كوبي كولي اكسيتيرا. fenêtre c'est pour l'affichage ديال تيبقاو 4. إذن ها نتوما fichier on a pour créer le nouveau fichier pour l'ouvrir etc. structure هي اللي فيها البارامتراج والtraitement هي اللي فيها les travaux quotidiens courants ou l'état c'est pour l'impression des états. انا نرجع لها par la suite. دابا si vous le permettez alors هادي كنسموها une barre verticale. هادي فيها les principales commandes. اذا اللي بغيتي هاد لا بار هادي تبقى غتخليها sinon on peut la masquer. donc منطقيا فين غادي نمشيو؟ قلنا fichier pour la création de société, structure pour le paramétrage, traitement pour les travaux comptables, état pour l'impression des états comptables. Voilà, donc غادي نمشي للفenêtre. donc غادي نمشي للفenêtre عند كاينه barre verticale غادي ديزاكتيفيها tout simplement. هي مابقاتش. bien sûr il est بغيتي tu veux l'afficher mais il suffit de cliquer là-dessus. d'accord voilà je vais le désactiver pour masquer la barre verticale. alors autre chose ملي كنستالي اللوجيسيال هو تيبروبوزي لك لو مود اسيستون. انا كنفضل نديزاكتيفي لو مود اسيستون. الدوكيمون اللي مصيبت هذاك الدوكيمون المتواضع اللي صيبت راه صيبتو بالانترفاس ديال المود بيرسوناليزي. دونك شنو غادي نديرو فenêtre كوم سا كنديزاكتيفي لو مود اسيستون باش كنخلي غير المود بيرسوناليزي. إذا دابا حنا عرفنا كومون ماسكي لا بار فيرتيكال و كومون بيان سور فوالا ديزاكتيفي لو مود اسيستون. بقات مساله واحده اخرى هما هاد لي بار دوتي هادو هما نورمالمون تيكونوا جوج بار ديفو. داكوغ بغينا مثلا نزيدو ان بار دوتي فين غادي نمشيو؟ اوكي نمشيو للفونيتر مزيان. دونك اي حاجه عندها علاقه بالافيشاج سي فونيتر مزيان. هنا كاينين تلاحظوا معايا كاينين بليزيور كوموند. كتبان لك كوموند اللي قريبه هي هادي هي بيرسوناليزي. الوغ هاد لا فونيتر فيها هاد جينيرال وهاد انترفاس بروغرام كنسموهم دي زونغلي ولا دي فولي. داكوغ هانت مثلا غير تنقلب جو في لا ريشيرش. داكوغ فوالا سي بون. ها انترفاس يوتيليزاتور وهذا. الوغ غادي نكليكي على بار دوتي ها هي. هانت هادو اللي ديجا كوشي وهما سي دي بار دوتي اكزيستونت هما هاد جوج. هنا ce sont des barres d'outils qui sont masquées. On peut les afficher. Maintenant, بغيت نزيد compte la barre d'outils compte général. Il suffit de cliquer là-dessus, je mets OK. Voilà, هي تزادت. بطبيعة الحال كما كتلاحظوا راه لي
les outils ou les boutons sont désactivés. On n'a pas encore créé une nouvelle société. Donc l'étape suivante, Inch'Allah, c'est la création d'une nouvelle société. Donc à la prochaine, Inch'Allah. Donc prenez soin de vous. ونتمنى من الله سبحانه وتعالى يرزقنا العافية في الدنيا والعفو في الآخرة. والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته.